نعرہ رسالت، نعرہ حیدری، آخری حلالی تک نام حیدر دی گونج ہوئے جنالی امام جو حید بلند کر کے نعرہ حیدری، حسینیت، یزیدیت، پاک سیدات دشمن تلانت، کن فز ملون تلانت، حرمل ملون تلانت، ابن ملجم ملون تلانت، بر محمد و آل محمد بلند درود بھیجو خاندان سادات، اللہم انج نہیں بندے کافی ہو، ایک سلوات ایسی پڑھو جو بادشاہ رضا حرم یاد آ جاوے، بلند سلوات اللہ میسم کو انتظار تھا سولی کا اس قدر، بڑی سونی ڈیوٹی نوکری میں عمران شاہ جی کر گئے، اپنے ٹائم کے اندر بلا فصل 2017 تو میں نوکری دا آغاز کر دیتا ہے۔ میسم کو انتظار تھا سولی کا اس قدر، توجہ میرے والے پاس سے پھر سنو، میسم کو انتظار تھا سولی کا اس قدر، پودے کو پالتا رہا اولاد کی طرح، بڑا حد بلند ہو رہے کسی طرح محتاج نہ ہو رہے، جی بسم اللہ۔ دسویں امام تے کسی بندے سوال کیتا نہ بے مولا اے دسو تو آٹے چتے عیسیٰ نبی کتنا فرق، ایک یا دو لفظ فضائل دا اندے بعد میں ستر مسائل دے پڑھ دا، دعوے امام تے بندے سوال کر دیتا مولا اے دسو تو آٹے چتے عیسیٰ نبی کتنا فرق ہے، مولا فرمایا سوال کرن دی کوئی وجہ، آدھے مولا میں سنے عیسیٰ نبی پیر ٹھوکر مارے آتے مرد زندہ ہو بہنے آؤں، زبان وہ حلے جڑی روٹی حسین بادشاہ در تو منگ کے کھان دیئے، آدھے مولا میں سنے عیسیٰ نبی پیر ٹھوکر مارے آتے مرد زندہ ہو بہنے آؤں، مولا فرمایا گل گور نال سن، میرے چت عیسیٰ صرف اتنا ہی فرق ہے جنا عیسیٰ تے مشکل بڑھ دیئے یوں نات علی پڑھدہا میں بزاتے خود علی، اے حد کسے دے محتاج ہے یا علی، دعا مالک بھائی شفاق درجیو صاحب دی محنت اپنی بارگاہ قبول فرما، مجلس سے ذات اللہ کو بیمار ہے تو شفا عطا فرما، کوئی بھی اولاد ہے تو اللہ حیاتیاں لوارث عطا فرما، پالنے والا جتنے مجلس سے آئے چاہیں کسی مومن مرد مستور کسی بھی عزادار مرد اتنی دیر تک موت نہ آوے جب تک 14 دا زوار نہ بڑھ گئے، میری اماما بہنہ کہ میں اپیل کرے صاحب تھوڑی جی خموشی اختیار کریں، مالک اللہ سن علی و ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرمائے، ملک پاکستان و اللہ استحکام عطا فرمائے، میں بانی دی حیثیت حاضر ہاں فقط حاضری اول دعا کرتا ہوں، قدیمی عزادار قدیمی چہرے میرے سامنے سیدہ تورا مہمانا میرا دلے میں توڑے حق کی چک دعا کرا، سارے جھولیاں پھیلاؤ، پالنے والا حسین بادشاہ دے آخری ساد آواز، اللہ بی بطول دی سڑی ہوئی چادر آواز، مالک اللہ شام ہو گئی ہے سخی دی نگری ہے، جتنے گھران درام چھوڑ کے انہیں نتنا کرزق دے، دھیاں اللہ دھیاں لے جاوے، بہنہ اللہ بہنہ لے جاوے، جہنڈی بڑھری ماں لے جاوے، مالک اللہ انہیں ایک بارو بازار لکھا جتے زینب بے بے کٹر، ہائے نہیں تو اٹھیا میں کون آدھے غریب دروں بنا لے تھک پاو، جتے رو رو کے آدھے غازی میں 10 مہینہ بدماش تھا جکے میں ٹھوکا، میں بسم اللہ کرا، مالک ماما بہنہ دے بہن قبول فرما، کوئی ذاکری دعویٰ نہیں غلامی دعویٰ، واجب الاحترام ہستیاں ممبر پاک پہ تشریف فرمائے، کیڑا لفظ جڑا توڑے ذہن وچ نہیں، میں کیڑی شے تم سناونی ہے، میں پہلا لفظ آدھا جب سمجھ آوے ہوں دہائے ضرور نکلے، پونے دو سال دے بعد شام دے امن نبھا کے، شاید امن سن کے توڑی ہے نہیں،
مدینے دے باہر سجاد محمل کھلارے ریاسو قبول ہوئے جوانی نصیب ہوئی گل ذہن چوے جدا بی بی آلیہ یتیم ہو کے مدینے ولے آلیہ سین جدا یتیم ہو کے مدینے ولے تے ترائے سالہ دے سید السادین مولا حسین دے موڈے نا اس سن دے پیان جو بی بی پیادی حسین ویر میں یتیم ہو کے آگئیاں او سامنے نانے دا روز آگئے مولا سن دے پیان ترائے سالہ دے سید سندہ پی آئی جو پھپھی پی آدھی سامنے نانے دا روز آگئے ہووے شیعہ تہائے نہ نکلے میں نے مندہ پہلا لفظ مصحب دا آج جو پونے دو سال دے بعد سجاد محمل کھلارے جن نانے دے روزے دی پہچان آئی او محمل دا پردہ ہٹا کے پی آدھی سجاد ایک ایڈی جا جن سمجھ آئیے جن سمجھ آئیے ہوں دی ہائے نکل گئی ہے بی دے درد میں بسم اللہ کرا جوانی نصیب ہو جو میں پوچھے اصلا سجاد کیڑی جائے غیرت دریا پجوش ہے ہولے ہولے واضح ہم اپنے شہر دی پہچان نہیں رہی بی بی جڑی گل کلتی ہے شیعہ دے جگر پھٹ کے نرو کے پیادی ہے سجاد جے ساتھ پوچھتا ہے نا تیرے پیو دیا قاتلا میں نتنا جگایا ہے میری نظر موک گئی ہے ہون دے تلفزی نظر دارا واہ بھائی واہ قدر آلے لوگ ماتم قبول ہو گئے تیرے پیو نے قاتلہ اتنا جگایا ہے میں نے دس دا کچھ نہیں اگلا لفظ آگا بی بی فرمین بشیر جی سین فرمائے وجلال کر جو علی دیا دیا وطن تے واللہ بشیر آدھے جی میں تُرے اعلان سارے جان دے اس دور لاؤڈ سپیکر تھا ہون دے کوئی نل پیادے کہ ٹپے تے چڑے اعلان بس اچھی جگہ تے چڑے ہیں جمعے دا دے ہیں لوگ جمعے دے نماز بستے وضو کر کے سلواتہ پہ پڑھ دے ہیں بشیر آدھا یا میں ٹپے تے چڑھ کے اعلان کیتا لوگوں سلوات بچا کے ذہنوں کو والے واہ بھائی واہ بھائی واہ تو آٹھے کم میں یہ لیو کی ستر تیڑی سونی ہے سلوات بچا کے شریعت بچا کے ولایت بچا کے علی دی دی بھائی سجاد وطن دے والے بشیر آدھے جو اعلان کیتا جوانا سر تے پگاں بن لئی جتنے جوان بیٹھے ہو جنہاں نو جلدی سیرے لکشے ہیں جتنے بزرگو جنہاں نے اپنے جوان پتران دی سیرے ہیں دی انتظار ہے تو اڑے وست جملہ پیا پڑھتا ہوں بشیر آدھے مدینے دے بازار اچھ میں ٹردان دائم یہ ایک جوان قدم مدھایا تے میرے کان نال مولا کیا دے بشیر اعلان جو کیتا ہی ہے گلد جواب دے لیلاد اکبری واللہ یا یہ ہائے کرو ہائے کرو ہائے کرو یار علی اکبر دے درد نصیبہ لے ہو یار مقدرہ لے ہو تو انہوں روکنہ لا کوئی نہیں تو آٹی مجبوری کوئی نہیں مجبوری یہی تھی عباس دیا بہنہ دیا بشیر آدھے میں تڑپ گیا آدھے جو میں اعلان کیتا ہر کے سنے آئے اعلان جڑا بندہ مجلس ویکھن آیا انہیں نال گلی نہیں جڑا مکان دے بنایا لی دیا دیا نو سرچاو آدھے جو میں اعلان کیتا ہر کے سنے آئے اعلان پر جویں محمد حنفیہ اعلان سنے کون محمد حنفیہ علی دا علی پتر بڑی حوصلے نال لہجے چلیے کردار چلیے عدل چلیے شجاعت چلیے اور عظمت دا تعرف محمد حنفیہ دا فاتح صفین محمد حنفیہ فاتح جمل محمد حنفیہ اور یہ اٹھاوی رجب نال کرن مولا حسین نے پندرہ ماہ رمضان مولا فرمائے حنفیہ تو واپس وطن دے ونے ہاتھ جڑ کے انتے فرمائے دن مولا رات نہیں جانا سید آدھا جانا ضرور ہے پر مجبوری ہے اٹھا اکبر پر نامنے اکبر دا نام آیا توڑی ہائے نے نکلی تڑپ کیا دن کوئی کائنات ایسا قانون ہے پھتریے دی شادی ہوئے تے چاچا شادی شامل نہ ہوئے ہائے اے کریں جی میں جنازہ اٹھنا پہ ہوئے سید موت ماتم کر کیا دے جڑی اکبر دی جان جو میں چاڑ ہوا ہوں اسے جو بیبیاں زیادہ ہو صدقے بھئی صدقے صدقے بھئی صدقے جوانی نصیب ہوئے جڑی جان جو میں چاڑ ہوا ہوں اسے سید آدھیاں ڈھیر ہو سین مرد تھوڑے ہو سین میرے علیہ پاس سے بھی کہے محمد حنفیہ دے کنہ تے آواز پئی جو علی دیاں دیاں والا ہی ممبر تو اٹھے لوگا سمجھے گھر ہوئے گھر نہیں گئے
مسجد نبوی دے دروازے تے آ اتھاؤں میں مسائب شروع پیا کرینا لوگ نماز دی تیاری وستے وضو پہ کر دے ہن یا دروازے دے کنڈے چ ہاتھ پا کے علی دا علی پتر پیاد ہے نمازی آؤ نماز پڑھو پر پیچھے کوئی بچہ بازار چ نظر نہ آوے او آندی پئی اے جن ویڑے چ ٹرن دا وال نہ ریا ایو حق بن دے ایو حق بن دے بی بی دے درد دا جن دا ہاتھ نال سینے تے آوے میں بسم اللہ کر رہا ہوں لکھ وری آکھاں وکھیا جلال کتنے علی دے علی پتر ایسے سیانے بندیاں چے جملہ میں زور لا کے نہ پڑھسا جملہ جیسے سیکھ لے دل وچ بی بی دے اجڑن دا درد لوگ نماز پڑھ دے یان تے بھائی عمران گھراں والے پاسے بھج دے یان شاہ شمس دی نگری والے جدا مدینے دے سارے دروازے بند ہو گئے جدا مدینے دے سارے دروازے بند ہو گئے وقت زہرا دا سڑیا ہویا دروازہ کھلیا یعنی اجے بھی ہائے نہیں نکلی ہوں گا اپنا نصیب ہے بی بی سیدہ دا دروازہ کھلیا ترے جوان ان گھوڑیاں تے سوار محمد حنفیہ ابن علی عبیداللہ ابن عباس المال عباس دا پتر عبداللہ ابن جعفر تیار حق دار عالیا ترے جوان ان پیچھے بی بیاں دا حلقہ مدینے دیاں تہذیب یافتہ بی بیاں بی بیاں دے پیچھوں پردہ پردے دے اندر دو عزت باپ مستوراں ایک سین شگرا ایک سین ام البنین حق تائیں بندا ہے جملے تو بعد میں لگے پڑھن دی ضرورت ہی نہ پوے میں کہ ارمان اسے گل دا ہے جڑی بڈھری ہائی او اپنے سہارے تے آئی جڑی 7 سال دی آئی دو سوٹیاں دی ٹیک تے تو تیری رو رو کیا دی اما ام البنین میں کو اکبر دی موت دا درد کھا دی میں بسم اللہ کر رہا تھوڑا جواب ودھا دیا اور بی بی دی عزت لکھی ہے عزت دے بی بی صغرا لکھی ہے جتھوں بی بی قدم چندی مدینے دی عورتاں درود پڑھ پڑھ وقت قدم چندی وقت درود دی بارش ہوندی سانیا گل کھا گئی ہے جدا صغرا قدم چندی ہے تا درود دی بارش ہوندی ہے جدا آلیا بازار وچ قدم چندی ہے تا پتھراں دی بارش میں بسم اللہ کر ایک آنسو آ گیا ایک ہور آنسو آ جاتا جندہ ہاتھ نال بے ماتم واسطے تیار کرو تسی وین انتظار چو میرے مولا میں طاقت دیوی میں امام اور نائب امام دی ملاقات ایک جملہ پڑھ لوں ہن میرے والے پاس سے وکھیا محمد حنفی آدا گھوڑے دی واہ کے چھت پیچھے بیبیاں بیبیاں دے پیچھے پردہ پردے دے اندر دو مستوراں تردیاں تردیاں محمد حنفیہ دی نگاہ پئی ہے جو دور رستے تے کج نبی بیٹھا ہے جن پتہ اج نبی کون ہے دی ہائے نکل گئی جویں اج نبی تے دید پئی ہے نا محمد پہ فرمیندے ہیں صغرا اکبر دی بہن قدم رو چاچا جھٹ صدی پہ لگ دے کیوں رکیندے ہو باگے چھت پا کے آ دن این کسے نہیں دسیا میرے نال کون پئی آندی ہے تہاڈی ہائے اس طرح نکلی نہیں جویں حق ہائے بی بی دے درداں تے رون دا جڑا مکان دے بنایا علی دی دھیاں نو سر چاؤ فرمیندے ہیں صغرا تیرے رستے تے کوئی اج نبی بیٹھے جتنے جوان میں بول کے جواب دیو جڑے بہناں دے بیراؤ بیرا دی کنڈ تو بہن نہیں بھلدی جی ڈھیر بندے بیٹھے ہوں بہن دوروں پہ چھان لیں دی او میرا بیرا بیٹھے ہے پونے دو سال دے بعد بہن نے محمل دا پردہ ہٹایا سجاد دی کن تے دید پئی ہے نکے نکے ہاتھ بن کے پیا دی چاچا حنفیہ پونے دو سال گزر گئے نہ منگیا کچھ نہیں صغرا کائنات منگ میں دیوا بی بی دی چاچا کائنات نہیں منگ دی ہکا منت کرے نہیں جڑا رات بیٹھا ہے نا ان اٹھے آئے صحیح مرے آئے ہیں محمد آدم صغرا آج نبی دی سفارش کیوں کرے نہیں بی بی دی چاچا آج نبی نہیں کانڈ دو دیکھا تا پھرا سجاد مالو میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں جوانی نصیب ہوے جی علی دی دھیاں تہاڈے تے راضی ہوویں کان تو دیکھاں تے بیرا سجاد معلوم ہو ہن محمد حنفیہ گھوڑے تے سوار گھوڑا دڑیندے آندن تیرے چوتھے امام کیویں بیٹھے دو سانو ہو کے میرے امام بیٹھے اے امام دے ہاتھ سارے مسائب وچ میں منت نہیں کیتی اس جملے تو نہ دہائی میں کرے جویں جوان دی لاش تے اونیاں بہنا کرے دیاں ملتان والے میرے والے پاس وکھے بڑے اوکھا جملے انج ہاتھ ان امام دے داڑھی جڑے والاں سفید ہو چکے ہیں
سفید تاؤں یعنی شمر جڑے تاؤں پوائیان انہوں لوہے دے کیل لگے ہوئے ہیں میں بسم اللہ کرا محمد حنفیہ امام دے سجیوں گوڑا لائے والا تے نگاہ پئی علی دا علی پتر پیادہ السلام علیکہ یا ایو الضعیف چیتی داڑی اللہ بڑا میرا سلام ہوئی شام دے بازارے کسے رات رو منہ لاکھے تے ماں من جلالت نہیں آئے کسے پیراوہ مو یاکھے تے ماں من جلالت نہیں آئے جو میں اپنے خون آکھے نہ بڑھ رہا میرا سلام ہوئی رات بعد پئیے تے سار چاہ کے فرمین دے میرا بھی سلام جوان چاچا جن سمجھ آئی ہوں دی ہائے نکلیے جوان چاچا میرا بھی سلام ہوئی مضمون تو سنے سن دے ذرا جملے دا وزن کرے محمد حنفیہ دی نگاہ پئی اے جڑی جگہ ہی نہیں امام دی رات دی وجہ تو سر تھئی محمد پہ فرمیندے مسافرہ عرب دے صحرات گرم ہوا کھل دیئے جڑی مسافر دی آنکھاں تے اثر انداز ہون دیئے تیری آنکھاں زخمی ہیں رات بعد پئی بے پاس منہ کر کے آدھا ہے اکھا نہیں میرا جگر زخم اکھا نہیں میرا ہاں زخمی ہے جتنے المال دماغ نہیں ادھر ہاتھ بلند کرو المال دماغ نہیں حل جاؤ ہر بندہ المال دماغ نہیں ہے تو آتی ہائی نہ نکلی میں نے دکھ لگ سی میرے علی پاس سے لکھے شام دے بازار کسی رات رومن علاق ہے تو امام من جلالت نہیں ہے جو میں اپنے سچے چاکے آکے انا راہ چھوڑ میرے نال پردہ دار غریب آدھے نہ گبرا میری رات نہیں رکھ رکھ غریب جڑی گل کی تھی نہ ہو عشقیہ تے ہائے نہ نکلے میں نہیں مندہ سید تڑپ کیا دن میرا جگر زخمی ہے محمد پہ فرمے دن مسافرہ تو اے مدینہ چرکا دیر نہ لائے کپونے دو سال پہلے آمیا تیری رات دا علاج مدینہ چھائی فرمے دن کون کریں دا اس لئے محمد آدھے بسم اللہ الرحمن الرحیم رشتے چھ میرا بھتریج ہے اونج میرا وہ امام ہے نام سجاد ہے تو ادھی ہائے نکلیے سید روز رسول علیہ پاسے دیکھیا دنی یارمان شلہ سجاد شاہ میں چمر گیا ہو میں بسم اللہ کرنا ہر آنکھی چانسو آگئی ہے میں پہلا وین کرنا اس لئے محمد پیادن مسافرات وڑے چہرے تھے اتنا نور ہے میرا دل کر دے میں گھوڑے تو لما تو آڈے درد سونا پر منت لاؤے رکھ ارہا دیو میرن الپردہ دار غریب جڑی گل کی تھی جنہ دیا گھرہ دے چھتا تھی علم لگیوں توڑی ہائے نکل سی سید تڑف کیا دے نہ اٹھا بڑی مدت بعد میں آج اپنی مرضی نال بیٹھ نہیں تے میں جتے باندھ آئے میں نکمر دا قادل بہن نہیں بیٹھے اس ہم اپنی مجلس آدھر میں جتے باندھ آئے کہیں پاس و باس دا قادل کہیں پاس اکبر دا قاتل ہاں آدھے نہیں رستہ چھوڑو میں مجبور ہاں سید آدھے علی دا پتر تے مجبوری ود سید ساجدین اپنے آپنو پیادن ہاں اکثر علی دے پترانو مجبوریاں کھاویں دین محمد آدھر مسافرات ہے کوئی علی دا ہو اور پتری مجبور ڈٹھے ہیں تڑپن مولا سجاتے روکے فرمین دن ہیک ڈٹھا ہاں جڑا نو لاکھے چتلیاں ملدہ ہاں جڑا رو رو کیا دا ایک حملے دی اجازت مل جاوے انہا تو پچھا انہا میری سینڈ دے برکے دا نا کے تھوڑا جب میں ایک دواب کھولے آدھے نہیں رستہ چھوڑو میں مجبورا حل گئی مدینے دی نگری محمد پہلا وین کر کے آدھے را چھوڑ میرے نال سجا دی بھائنے جیڑے ملے سجادہ نام رات واد پیئے سیادہ دے کرنل سجادی بھائنے میرے نال عباس دی بھائنے جیڑے رازی مولا دے مرید بیٹھو عباس دا نام آیا مدینے دی نگری حلہ لگ پیئے محمد حنفیہ دے مسافرہ یارمانے تیری جاتے کئی ہو رو لیا میں علی دا پتر بان کے دن اپنے طریقے نال اٹھائیا دیکھنا چاہتا کیڑا شیئے جیڑا ہاتھ رکھ دے تے ماتم نہیں کرے دا سیادہ دے ٹھائر جا چاچا کوئی ارمان نہ رہ جاوی اچھا وین کر کے آدھر باکر چل دیا میری کان تو چولا جا
علم نکل سمیں پاک رچایا نہیں زخمہ تو چھوڑایا ہے جنہیں محمد دید پئیے محمد گھوڑے تو جھڑے ہیں سجاد گن چمکیا دے انج لگتا ہے تیرے چھوڑا منا لگ سر تے ماتوں دے پرساد راجائیاں دی حسرت دیا کوئی نہیں توڑے ہاتھ نہ پڑھنا اللہ مجبوری ہے تے عباس دیا بہنا دیا ہی بھائی عمران اگلا ویر نہ سمجھا لیا کہ اندے بعد میں پڑھن دی لوڑ نہ پوسی جی محمد آکے را چھوڑ میرے نال عباس دی بہن سید ہاتھ بن کیا دن منت لا میں کنڈ کر پہنا آدھر میں کنڈ کر پہنا اپنے پردے داران واک میری کنڈ پچھو لگ جاویں تو روپین محمد حرفیہ اکبر دی بہن دے کولا کیا دن سغرا جڑا رات بیٹھا ہے ان کسے پڑھے سغرا تو اکبر دی بہنے دی کنڈ پچھو لگ جا اچھا چاچا میں لگوے نہیں ہاتھ ماما واسطے تیار کر رہا ہے اللہ دی کائنات تے پہلا تے آخری مندر بنیا ہے علم دی جلسہ میں سکا بھی رہا ہے جڑا کنڈ کر سکی بہنے جڑی پردے بنا کے لگی آدھی ہے جو سجا دی نظر بہن دے ترکھے قدمہ دے پئیے اچھا وین کر کے آدھے قدم ہولے جا اکبر نو پر چھکا دے غریب وین کر کے آدھے لاکھ نظر گئی ہے شرط مادم تیرے اکبر نو ویچا جنگل کارا وپلائے سیدہ دے کوئی ویر نہ ولیا انہیں نہیں آرہے انہیں نہیں رو وہی میری ویلی دیا دیا چاہتا میں بسم اللہ کرانی دیا دیا توڑے ترا دیوں میں ہکو منت میں کرنے منت اسا سمجھ لئی تو میرے آمد مقصد پورا ہو ویسی آدھائی قدم حولے چاہ اکبر نو پر چھکھا گئی چور پہ محمد حرفیہ اکبر دی بہن دے کولین ہن میرے علی پاس لکھیا ہے بھاج پیے تیرا پنجوائی مام پاپے دے پہ را دیا کیا دے بابا جندی تانگ دے آیا سے لگ او بابا جندی تانگ دے جیندے آر سے ہوتا لگ گئی ہے پنجوائی مام پھوپی دے پیرا دے آیا ہے اچھا رو کیا دے جیندے تو پردے بنا کے لگی آئیے تیرے پیو دی پاک دوارا سجا ملتان علیو کوئی جیڈا غریب ہوئے کسے دی منت نہیں کریں دا میں سیدہ توڑا مہمانا گلے کپڑا پا کے سارے مجمے کے ہاتھ بھی امردہ اگر توڑے وچوں کوئی اپنی بھائی نہ نرا گئے شریکے دی پرواہ بالکل نہ کرے آئے مجلد ختم ہوئے سیدہ بھائی دے بوئے دے لگا جائیں انہا بھائینا دی کوئی زندگی نہیں ہوتی جنہ دے پھرار اسے ہوئے بھاج پئیے سغرا چادر چھڑیے نہیں سبلیے سجاد پیرا دے جھان گیا دیئے میں معافی میں ہر بندہ سر دمادم کرے رات رات پئیے سیاد آدھے ڈٹھی ماں تر دی بے غیرت آوے چاہ میری آنکھیں آرانگا بدلائے ڈٹھے نچدے قاتل محمد شاہ محمد منظور حسین کے والدین گیٹ پر انتظار کر رہے ہیں۔